أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ رىسالىسى ھەققىدە دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ھۆكمۇ شەرئىيەنىڭكى، بۇنىڭكى تۆت نېمىسى بولغان بولۇپ، ئەركانلىرى. شۇ، يەنى ھۆكمۇ شەرئىيە بارىسىدا ئېيتتۇق. ئۇنىڭكى تۆت نېمىسى بولغان بولۇپ، مەباھىس، ھاكىم، ھۆكۈم، مەھكۇمۇن فىھ، مەھكۇمۇن ئەلەيھدىن ئىبارەت. بىز يۇقىرىدا ھاكىم بىلەن تونۇشقان ئىدۇق. ھۆكۈم بىلەن تونۇشتۇق. ھۆكۈم بىلەن تونۇشۇپ، ھۆكۈم، ھۆكمۇ شەرئىي، يەنى بۇ ئىككى قىسىم بولغانلىقى، ھۆكمۇ تەكلىپىي، ھۆكمۇل ۋەزئىي بولغانلىقى، ئۇنىڭ بىلەن تونۇشتۇق. ئەمدى بىز ھۆكمۇ تەكلىپىي دېگەن نېمە؟ بۇنىڭ قىسىملىرى نېمە؟ دېگەن يەرنىڭ ئۆزىگە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دەيدىكى، ئەقسامۇل ھۆكمۇ تەكلىپىي. ھۆكمۇ تەكلىپىينىڭ قىسىملىرى. ينقسم الحكم التكليفي إلى خمسة أقسام. ھۆكمۇ تەكلىپىي بەشكە تەقسىم تاپىدۇ دەيدۇ. ئىجاب، نەدب، تەھرىم، كاراھە، ئىباھە. بۇنداق بولۇش نېمە دېسە، وذلك لأنه إذا اقتضى طلب فعل، فإن كان اقتضاؤه له على وجه التحتيم والإلزام فهو الإيجاب، وأثره الوجوب، والمطلوب فعله هو الواجب. مۇشۇنداق بولۇش، چۈنكى قاچانكى تەلەپ قىلسا، بۇ ھۆكۈم بىر قىلىقنى قىلىشنى، بىر قىلىقنى قىلىشنى تەلەپ قىلسا، بۇنىڭكى، بۇ قىلىقنىڭكى قىلىشنىڭ بولغان، قىلىشنى تەلەپ قىلىشنىڭ ئۆزى، ئۇ ھۆكۈمنىڭكى ئۇ قىلىقنى تەلەپ قىلىشى يا چوقۇم ۋاجىپ ۋە ئىلزام ۋەجىگە بىنائەن بولغان بولا. ئۇنداقتا بۇ ئىجاب بولغان بولىدۇ. بۇنىڭ نەتىجىسى، تەسىرى ۋۇجۇب دېيىلىدۇ. ئۇنى قىلىش مەتلۇپ بولغان نەرسە ۋاجىپ دېيىلىدۇ. وإن كان اقتضاؤه له ليس على وجه التحتيم والإلزام فهو الندب وأثره الندب والمطلوب فعله هو المندوب. ئەگەر بولغان بولسا، ئۇ ھۆكۈمنىڭكى ئۇ قىلىقنى، ئۇ ھۆكۈمنىڭكى ئۇ قىلىقنى تەلەپ قىلىشى ۋاجىپ جەھەتتە، ۋاجىپ قىلىش جەھەتتە ئەمەسكەن ۋە ئىلزام جەھەتتە ئەمەسكەن. ۋاجىپ ۋە ئىلزام بۇ جەھەتتە ئەمەسكەن. بۇندىن سەل تۆۋەنرەك بولمىسا، نەدبى دېيىلىدۇ. نەدبى، ئۈندەش، ئۇنىڭغا رىغبەتلەندۈرۈش، قىزىقتۇرۇش دېگەندەك. بۇنىڭ مېۋىسى، ئەسىرى، نەتىجىسىمۇ نەدب. ئۇنى قىلىش تەلەپ قىلىنغان نەرسە مەندۇب بولغان بولىدۇ. وإذا اقتضى طلب كف عن فعل، فإن كان اقتضاؤه على وجه التحتيم والإلزام فهو التحريم، وأثره الحرمة، والمطلوب الكف عن فعله هو المحرم. قاچان تەلەپ قىلغان بولسا، بۇ ھۆكۈم، بىر قىلىش، بىر ئىش، بىر قىلمىشتىن يىغىلىشنى تەلەپ قىلغان بولسا، بۇنىڭ تەلىپى تەھتىم ۋە ئىلزام، ۋاجىپ ۋە ئىلزام ۋەجىگە بىنائەن بولغان بولسا، بۇ ئۇنى قىلىش، ئۇنىچۇ، ئۇ نېمىنى، ئۇ قىلىشنى، ھېلىقى يىغىلىشنى تەلەپ قىلىش تەھتىم ۋە ئىلزام ۋەجىگە بىنائەن بولغان بولسا، ئۇ تەھرىمدۇر. بۇنىڭ نەتىجىسى، ئەسىرى ھۆرمەتتۇر. ئېنى قىلىشتىن يىغىلىش تەلەپ قىلىنغان نەرسە ھارام قىلىنغاندۇر، مۇھەررەمدۇر. وإن كان اقتضاؤه له ليس على وجه التحتيم والإلزام فهو الكراهة، وأثره الكراهة، والمطلوب الكف عن فعله فهو المكروه. ئەگەر بۇ ھۆكۈمنىڭكى تەلىپى، ئۇ ھۆكۈمنىڭ ئۇ قىلىش پېئىل بولغان، پېئىل بولغان تەلىپى ۋەلا ۋۇجۇب ۋەلا ئىلزام تەرىقىدە ئەمەسكەن. ئۇنداق بولمىسا مەكرۇھ بولغان بولىدۇ. بۇنىڭ ئەسلى كاراھەت. ئۇنىڭدىن، ئۇنى قىلىشتىن يىغىلىشنى تەلەپ قىلىش ۋە ئۇنى قىلىشتىن يىغىلىشنى تەلەپ قىلغان نەرسىنىڭ ئۆزى نېمە؟ مەكرۇھ. وإذا اقتضى تخيير المكلف بين فعل شيء وتركه فهو العبادة، فهو الإباحة، وأثره الإباحة. والفعل الذي خير بين فعله وتركه هو المباح. قاچان بۇ ھۆكۈم مۇكەللەپكە ئىختىيارلىقنى تەلەپ قىلغان بولسا، بىر نەرسىنى قىلىش قىلماسلىق ئارىلىقىدىكى ئىختىيارلىقنى تەلەپ قىپتۇ. ئۇ بولسا ئىباھەتتۇر. ئەسلى نەتىجىسىمۇ ئىباھەت. ئەم بۇنى قىلىش قىلماسلىق ھەققىدىكى، قىلىش قىلماسلىق ئارىسىدىكى ئىختىيارلىق بېرىلگەن قىلىق، ھەرىكەت، ئۇ مۇباھتۇر دەيدۇ. فالمطلوب فعله قسمان، الواجب والمندوب. ئەم ئېنى قىلىش تەلەپ قىلغان نەرسە ئىككى دەرىجە، ئىككى قىسىم. ۋاجىپ بولغان بولىدۇ، مەندۇب بولغان بولىدۇ دەيدۇ. والمطلوب الكف عن فعله قسمان، المحرم والمكروه. ئېنى قىلىشتىن چەكلىنىش، يىغىلىش تەلەپ قىلىنغان نەرسە، ئۇ ھەم ئىككى قىسىم، ھارام قىلىنغان نەرسە ۋە مەكرۇھ بولغان نەرسە. والمخير بين فعله وتركه هو القسم الخامس وهو المباح. ئەم مۇخەييەر، ئۇنى قىلىش قىلماسلىق ئارىلىقىدىكى ئىختىيار بېرىلگەن نەرسە بولغان بولسا، ئۇ بەشىنچى قىسىم بولغان بولۇپ، ئۇ مۇباھ دېيىلىدۇ دەيدۇ. وسنفرد كل قسم من هذه الأقسام الخمسة ببيان. بۇ بەش قىسىمدىن بولغان ھەر بىر قىسىمنىچۇ ئالاھىدە، يېقىندا بىرلەپ-بىرلەپ بۇنى بايان قىلىمىز دەيدۇ. بىرىنچى، الواجب تعريفه. الواجب شرعا هو ما طلب الشارع فعله من المكلف طلبا حتما بأن اقترن طلبه بما يدل على تحتيم فعله، كما إذا كانت صيغة الطلب نفسها تدل على التحتيم أو دل على تحتيم فعله أو دل على تحتيم فعله ترتيب العقوبة على تركه أو أية قرينة شرعية أخرى. بىرىنچى، ۋاجىپ. ۋاجىپنىڭ تەرىپى نېمە دېگەندە، ۋاجىپ دېگەن شەرئىيدە ئۇ شارى تائالا ئۇنى قىلىشنى، مۇكەللەپتىن ئۇنى چوقۇم قىلىشنى تەلەپ قىلغان نەرسە. قانداق، قايسى سۈرەتتە، قاچان دېسە، شۇنىڭ بىلەنكى يېقىن بولىدۇ-دە، بۇ شارىنىڭ تەلىپى، ئۇنى قىلىش قەتئىي ۋاجىپ، قىلىش لازىم بولغان نەرسىنى ئۇقتۇرغان نەرسىگە يېقىن بولۇش بىلەن بولىدۇ. ئۇنى قىلىش ۋاجىپ، قەتئىي قىلمىسا بولمايدۇ دېگەن نەرسىنى شۇ ئۇقتۇرغان نەرسىگە ئۇ تەلەپ بىللە يېقىن كەلگەن بولىدۇ. بىللە تىلغا ئېلىنىدۇ. قانداقكى قاچان بولغان بولسا تەلەپنىڭ سىيغىسى، ئاشۇ سىيغىنىڭ ئۆزى، مەسىلەن، نېمىنى ئۇقتۇرغاندەك ئۇقتۇردى بۇ سىيغىنىڭ ئۆزى، ۋۇجۇبنى ئۇقتۇرغانغا ئوخشاش. ياكى ئۇقتۇرىدۇ، ئۇ تەلەپنىڭكى، أو دل على تحتيم فعله. ياكى ئۇنى قىلىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. نېمە؟ ئۇنى قىلىشنى تەرك ئېتىشكە بىر جازانىڭ تەرتىپى. ھە، مانى قىلمىسىڭىز، مانىڭ جازاسى بار دېگەن گەپ. بۇنىڭ ئۆزى قىلىش ۋاجىپكەن، قىلىش لازىمكەن دېگەننى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ياكى باشقا شەرئىي قەرىنىلەر، قايسى بىر قەرىنە بولسا بولسۇن، بۇنى ئۇقتۇرغان بولىدۇ دەيدۇ. فالصيام واجب لأن الصيغة التي طلب بها دلت على تحتيمه، إذ قال سبحانه: كتب عليكم الصيام. وإيتاء الزوجات مهورهن واجب، إذ قال سبحانه: فما استمتعتم به منهن فآتوهن أجورهن فريضة. وإقامة الصلاة وإيتاء الزكاة وحج البيت وبر الوالدين وغير ذلك من المأمورات التي وردت صيغة الأمر بها مطلقة، ودل على تحتيم فعلها ما ورد في عدة نصوص من استحقاق المكلف العقاب بتركها. فمتى طلب الشارع الفعل ودلت القرينة على أن طلبه على وجه التحتيم كان الفعل واجبا، سواء أكانت القرينة صيغة الطلب نفسها أم أمرا خارجيا. مەسىلەن، روزا دەيلى، روزا ۋاجىپ. چۈنكى لأن الصيغة التي طلب بها. چۈنكى بىر سىيغەكى تەلەپ قىلىندى، ئۇ سىيغە بىلەن تەلەپ قىلىنغان سىيغە ئۇقتۇردى. بۇ سىيغە نېمىنى؟ ئۇ روزىنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېدىكى نېمە دەپ؟ سىلەرگە رامىزان پەرز قىلىندى دەپ. سىيغىنىڭ ئۆزى پەرز قىلىندى. كۇتىبە ئەلەيكۇمۇس سىيام. بۇنىڭدا سىيغىنىڭ ئۆزىلا ئۇقتۇردى بۇنىڭ ۋۇجۇبلۇقىنى. ۋە ئاياللارغا ئۇلارنىڭ مەھرلىرىنى بېرىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېدى نېمە دەپ؟ فَمَا بِهِ مِنْهُنَّ فَآتُوهُنَّ أُجُورَهُنَّ فَرِيضَةً. سىلەر ئېنىڭ بىلەن ئۇ ئاياللاردىنچۇ ھۇزۇرلانغان، پايدىلانغان نەرسە. فَمَا بِهِ مِنْهُنَّ فَآتُوهُنَّ أُجُورَهُنَّ فَرِيضَةً. سىلەر ئۇلارغا ئۇلارنىڭ مەھرلىرىنى پەرز دەپ تۇرۇپ بېرىڭلار دەپ. نامازنى تۇرغۇزۇش، زاكات بېرىش، ھەج قىلىش، ئاتا-ئانىلارغا ياخشىلىق قىلىش ۋە نۇرغۇن ئۇنىڭدىن باشقا بۇيرۇلغان ئىشلار باركى، ئۇنىڭ بىلەن بۇ ئەمر سىيغىسى مۇتلەقا كەلگەن نۇرغۇن نەرسىلەر بار. ۋە ئۇقتۇردى بۇ، ئۇنى قىلىشنىڭ قەتئىي ۋاجىپ ئىكەنلىكىنى. نېمىگە ئۇقتۇردى دېسە، بىر نەرسە ئۇقتۇردىكى، كەلدى بۇ بىر قانچە نەسلەردە. مۇكەللەپنىڭكى ئېنى ئەگەر قىلماي قېلىپ قالسا، جازاغا لايىق ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغانچۇ مۇنداق بىر نەرسە كەلدى. دەلىل كەلدى. قاچانكى شەرىئەت تائالا بىر قىلىقنى تەلەپ قىلسا ۋە ئۇقتۇرسا قەرىنە، ئۇ شارىئنىڭ تەلىپى ئۇ ۋاقىتتا نېمە بولغان بولىدۇ؟ تەھتىم ۋەجىگە بىنائەن، ئۇنى ۋاجىپ تەرىقىدە بولغان شارىئنىڭ تەلىپى بولىدۇ ۋاقىت پېئىل، شۇنى قىلىش ۋاجىپ بولغان بولىدۇ. مەيلى بۇ قەرىنە تەلەپنىڭ سىيغىسىنىڭ ئۆزى بولسۇن ياكى ئۇ سىيغىدىن سىرتقى بىر نېمە بولسۇن، قەرىنە بولسۇن. ئەقسامۇھۇ، ئەم بۇ ۋاجىپنىڭ قىسىملىرى. ينقسم الواجب إلى أربعة تقسيمات باعتبارات مختلفة. تەقسىم تاپىدۇ ۋاجىپ نېمە بىلەن؟ تەقسىم تاپىدۇ ۋاجىپ تۆت قىسىمغا، ئوخشاشمىغان ئېتىباراتلار. بىرىنچى، التقسيم الأول، الواجب من جهة وقت أدائه، إما مؤقت وإما مطلق عن التوقيت. بىرىنچى قىسىم، ۋاجىپ ئۇنىڭ ئادا قىلىش ۋاقتى تەرىپىدىن ئېيتقاندا، يا ۋاقىتلىق بولغان بولىدۇ، يا ۋاقىتتىن مۇتلەق بولغان بولىدۇ-دە. قايسى ۋاقىت قىلسا بولىدىغان بولىدۇ. يا ۋاقىت ئىچى بەلگىلەنگەن بولىدۇ، ياكى بەلگىلەنگەن ۋاقىتتىن مۇتلەق قايسى ۋاقىتتا قىلسا بولغان بولىدۇ. واجب المؤقت. فالواجب المؤقت هو ما طلب الشارع فعله حتما في وقت معين كالصلوات الخمس. حدد لأداء كل صلاة منها وقتا معينا بحيث لا تجب قبله، ويأثم المكلف إن أخرها عنه بغير عذر. وكصوم رمضان لا يجب قبل الشهر ولا يؤدى بعده، وكذلك كل واجب عين الشارع وقتا لفعله. ۋاجىپ مۇئەققەت دېگەن شارىئ تائالا ئۇنىڭ ئۆزىنىچۇ قەتئىي قىلىشنى تەلەپ قىلدى. قاچان، قايسى ۋاقىتتا؟ بەلگىلەنگەن مۇئەييەن بىر ۋاقىتتا. بەش نامازغا ئوخشاش. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا دېگەن ئايەتنىڭ روھىغا بىنائەن بۇ ۋاقىتقا بەلگىلەنگەن بىر ئىبادەت، مۇئەييەن بىر ۋاقتى بار. باشلىنىش ۋە ئاياغلىنىش. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىمۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاخىرقى ۋاقىتتا نامازنىڭ ۋاقتىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋە جامائەتلىك ئىمام بولۇپ ئوقۇپ بەرگەن. بىرىنچى ئىمام بولۇپ بەرگەندە، ناماز ئوقۇپ بەرگەن چاغدا نامازنىڭ دەسلەپ ۋاقتىدا ئوقۇپ بەرگەن. ئىككىنچى ۋاقىتتا ئەڭ ئاخىرىدا ئوقۇپ بەرگەن. ئاناڭدىن كېيىن، بۇ سىلەر ئوقۇماقچى بولغان نامازنىڭ ۋاقتى مۇشۇ، مۇشۇ ئىككى ۋاقىت ئارىسى، سىلەر ئوقۇماقچى بولغان نامازنىڭكى ۋاقتى مۇشۇ دەپ. دېمەك، بۇ مۇئەييەن ۋاقتى بار، ۋاقىت بەلگىلەنگەن. بېكىتتى شارى تائالا ھەر نامازنى ئادا قىلىش ئۈچۈن، ئۇ نامازدىن بولغان ھەر بىر نامازنى ئادا قىلىش ئۈچۈن مۇئەييەن بىر ۋاقىتنى بېكىتتى. ئۇنىڭغا ئىلگىرى، بحيث لا تجب قبله. ئۇ مۇئەييەن ۋاقىتتىن ئىلگىرى قىلىش ۋاجىپ ئەمەس. ئىلگىرى قىلىپ قالسا بولمايدۇ. ئىلگىرى. ۋە مۇكەللەپ ئۇ بەلگىلەنگەن ۋاقىتتىن ئۆزرىسىز كېچىكتۈرۈپ قېلىپ قالسا بولمايدۇ. شۇ ۋاقتى مۇئەييەنگە رىئايە قىلغان ھالدا، مۇشۇ ئوقۇيمىز، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇنى بېكىتىپ بەردى دېدى. ۋە رامازاننىڭ روزىسىغا ئوخشاش. ۋاجىپ بولمايدۇ بۇ رامازاننىڭ روزىسى، رامازان ئېيىدىن بۇرۇن. ئەگەر ئۇنى قىلىپ قالسا، نەپلى بولغان بولىدۇ. ۋە ئۇنىڭدىن كېيىن ھەم ئادا قىلىنمايدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش ھەر قانداق ۋاجىپكە شارى تائالا ئېنىق قىلىش ئۈچۈن بىر ۋاقىتنى بەلگىلەپ بەرگەن ھەر قانداق ۋاجىپ، نېمە ئۇ؟ ۋاجىپ مۇئەققەت دېيىلىدۇ. والواجب المطلق عن التوقيت. ھەم ئىككىنچىسى، بۇ ۋاقىتتىن مۇرسەل، مۇتلەق بولغان ۋاجىپ. ئۇ قاچانلا قىلسا بولىدىغان، ئىشقىلىپ بىر قىلمىسا بولمايدۇ، ئەمما گەدىنى چۈشمەيدۇ، ئادا بولمايدۇ. ئۇنى بىر قىلىش لازىم بولغىنى. هو ما طلب الشارع فعله حتما ولم يعين وقتا لأدائه، كالكفارة الواجبة على من حلف يمينا وحنث، فليس لفعل هذا وقت معين، فإن شاء الحانث كفر بعد الحنث مباشرة، وإن شاء كفر بعد ذلك، وكالحج واجب على من استطاع، وليس لأداء هذا الواجب عام معين. ۋاقتىدىن مۇتلەق بولغان ۋاجىپ ئۇ قايسى دېسە، بۇ بىر ۋاقىتكى، بىر ۋاجىپكى. شارى تائالا بۇ ۋاجىپنىڭ ئۆزىنى قىلىشنى بېكىتتى. قەتئىي قىلىش تەرىقىدە بېكىتتى. ئەمما ئۇنى ئادا قىلىش ئۈچۈن مۇئەييەن بىر ۋاقىتنى بەلگىلەپ بەرمىدى. خۇددى بىر قەسەم قىلغان ئادەمگە قەسەمگە ۋاپا قىلالماي ۋاجىپ بولۇپ قالغان كاپپارەتكە ئوخشاش. بۇ كاپپارەتنى قىلىش ئۈچۈنچۇ مۇئەييەن ۋاقىت يوق. ئەگەر بۇ خالىسا بۇ قەسەمنى ھانىس قىلىۋاتقان، قەسەم بۇزۇۋاتقان ئادەم بۇ قەسەمنى بۇزغاندىن كېيىن شۇ ئاماتلىكىلا كاپپارەتنى بەرسىمۇ مەيلى. خالىسا، ئۇنىڭدىن كېيىن كاپپارەتنى بەرسىمۇ مەيلى. ئىشقىلىپ بىر بېرىۋاتسا بېرىۋاتىش لازىم. ئەمما شۇ ئاماتلا ئەمەس دەيدۇ. بۇ ۋاجىپ مۇتلەق ئەنىت تەۋقىت دەيدۇ. ۋە ھەجگە ئوخشاش. بۇ ھەجمۇ ۋاجىپتۇر كۈچ يەتكەن ئادەمگە. ئۆمۈردە بىر قاتا ھەج قىلىش پەرز. چوقۇم يا بۇ يىل ياكى يېڭى يىل دېگەن يوق. ئەمما كۈچ يەتكەن ئاشۇنچە بىر ئىمكانىيىتى يار بەرگەن ئادەم ئالدىراش لازىم. چۈنكى ئۆلۈم ئۇشتۇمتۇتلاملا. ئۇ ۋاقىتتا ئىمكانىيەت بار تۇرغان تۇرۇقلۇق، بارماي قېلىپ قالسا، قەرز بولۇپ قېلىپ قالىدۇ. ئەمما لېكىن، بۇ يەنە نېمە، ۋاقىت تەۋقىتتىن مۇتلەق بولغان ۋاجىپنىڭ بىرسى، ھەجنىڭ ئۆزىمۇ. يوق، بۇ ھەجدىن ئىبارەت بۇ ۋاجىباتلارنى ئادا قىلىش ئۈچۈن مۇئەييەن بىر ۋاقىت يوق، مۇئەييەن بىر يىل يوق. پالان يىلى ھەج قىلىشىڭىز قەتئىي لازىم دېگەن گەپ يوق. بىر ھاياتىدا بىر قاتا قىلسا بولىدۇ، ئىنشائاللا. والواجب المؤقت إذا فعله المكلف في وقته كاملا مستوفيا أركانه وشرائطه سمي فعله أداء، وإذا فعله في وقته غير كامل ثم أعاده في الوقت كاملا سمي فعله أو سمي فعله إعادة. وإذا فعله بعد وقته سمي فعله قضاء. أو سمي فعله قضاء. ۋاجىپ مۇئەققەت قاچان ئۇنى بىر مۇكەللەپ قىلسا، ئۆز ۋاقتىدا قىلسا، ئۇنىڭ شەرت-شارائىتلىرى، ئۇنىڭكى ۋاجىپنىڭكى، ئۇنىڭ رۇكۇنلىرىنى تولۇق كامىل قىلغان ھالدا ئادا قىلسا، مۇكەللەپ ئۇنى قىلالىسا، ئۇ ئاتىلىدۇ، ئۇنىڭ قىلمىشىنى ئادا قىلغان بولدى. ئادا دەپ ئاتىلىدۇ دەيدۇ. بۇ ئۆز ۋاقتىدا قىلغان، ئۆز ۋاقتىدا ئادا قىلدى، ئۇنى دەپ، مۇنداق ئاتىلىدۇ. ئادا دەپ ئاتىلىدۇ ئۇنىڭ قىلغانلىقىنى. قاچان ئەمدى بۇ قىلسا بۇ مۇكەللەپ بۇ ۋاجىپ مۇئەققەتنى ئۆز ۋاقتىدا قىپتۇ. ئەمما بىر مۇكەممەل ئەمەسكەن. مۇكەممەل ئەمەسكەن. ئۇنىڭدىن كېيىن، ئۇنى ئۆز ۋاقتىدا قىپتۇ، لېكىن يېتەرلىك ئەمەس، مۇكەممەل ئەمەسكەن. ئاندىن كېيىن ئۇنى ۋاقتىچۇ نېمە قىپتۇ؟ ئىئادە قىپتۇ. تولۇق، كامىل ئۇنى ئىئادە قىپتۇ. ئىئادە قىلغان بولسا، ئاتىلىدۇ، بۇنىڭ قىلمىشىنى ئىئادە دەپ ئاتىلىدۇ. قاچان قىلغان بولسا ئۇ مۇكەللەپ، ئۇ ۋاجىپنىڭ ئۆزىنى، ۋاجىپ مۇئەققەتنىڭ ئۆزىنىڭ ۋاقتىدىن كېيىن قىپتۇ. ئاتىلىدۇ بۇنىڭ پېئلىنىچۇ قادا دەپ ئاتىلىدۇ، دەيدۇ. مەسىلەن، فمن صلى الظهر في وقته كاملا كانت صلاته أداء للواجب. ومن صلاه في وقته بالتيمم لعدم وجود الماء ثم وجد الماء في الوقت فتوضأ وصلى الظهر ثانيا كانت صلاته إعادة. ومن صلاه بعد وقته كانت صلاته قضاء. مەسىلەن، بىر ئادەم بىر پېشىن نامازىنىڭ ئۆزىنى ئۆز ۋاقتىدا تولۇق، ئۇنىڭ ئەركان ۋە شەرت شۇرۇتلىرىغا رىئايە قىلغان ھالدا، ئۇنى كامىل قىلغان ھالدا ئوقۇپتۇ. بولىدۇ، بۇنىڭ نامىزىچۇ ۋاجىپنى ئادا قىلغانلىقتا جايىغا چۈشكەن بولىدۇ، ئىنشائاللا. ئەمما بىر ئادەم ئۇ نامازنىڭ ئۆزىنى، پېشىن نامازنىڭ ئۆزىنىچۇ ئۆز ۋاقتىدا ئوقۇپتۇ، سۇ بولمىغاچ تەيەممۇم بىلەن ئوقۇپ قاپتۇ. ئانىڭدىن كېيىن ئۇ ئادەم قاراپاق سۇنى تېپىپ قاپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئىچىدە سۇ تېپىپ قاپتۇ. ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۇ قايتا تەرەت ئېلىپ، پېشىن نامىزىنى ئىككىنچى قاتا يەنە ئوقۇپتۇ. تەرەت ئېلىپ بولۇپ. بولىدۇ، بۇنىڭ نامىزىچۇ ئىئادە بولغان بولىدۇ. قايتىلىپ ئوقۇش، قايتىلاش بولغان بولىدۇ. بىر ئادەم ئۇ ناماز، پېشىن نامازنى ۋاقىت كەتكەندىن كېيىن ئوقۇپتۇ. بۇنىڭ نامىزى قادا بولىدۇ، دەيدۇ. والواجب المؤقت إذا كان وقته الذي وقته الشارع به يسعه وحده ويسع غيره من جنسه سمي هذا الوقت موسعا وظرفا. وإن كان وقته الذي وقته الشارع به يسعه ولا يسع غيره من جنسه سمي هذا الوقت مضيقا ومعيارا. فالأول كوقت صلاة الظهر مثلا، فهو وقت موسع يسع أداء الظهر وأداء أي صلاة أخرى، وللمكلف أن يؤدي الظهر في أي جزء منه. والثاني كشهر رمضان، فهو مضيق لا يسع إلا صوم رمضان. ۋاجىپ مۇئەققەت قاچانكى بولغان بولسا، بۇ ۋاجىپ مۇئەققەتنىڭ ۋاقتىكى، شارىئە تائالا ئېنى بەلگىلەپ بەرگەن ۋاقتى ئېنى سىغدۇرىدىكەن. ئۇ ۋاجىپ مۇئەققەتنىڭ ئۆزىنىلا ۋە ئۇ ۋاجىپ مۇئەققەتنىڭ باشقىسىنىمۇ سىغدۇرىدىكەن. ئۆز جىنسىدىن بولغان. قانداق دېگەندە، بۇنى ئاتىلىدۇ، بۇ ۋاقىتنىڭ ئۆزىنى مۇۋەسسە ۋە زەرپ دەپ ئاتىلىدۇ دەيدۇ. مەسىلەن، ناماز دېسەك، نامازنىڭ ئۆزىدە پېشىن نامىزى. ھازىر بەلكىم 3 سائەت ئەتراپىدا دەيلى ۋاقتى. ناھايىتى پېشىن نامىزىغا 10 مىنۇت يا 15 مىنۇت ۋاقىت كېتە. ئۇنىڭدا ئوقۇپ بولۇپ، قانداق نەپلى ناماز ئوقۇمدۇ، قازا ناماز ئوقۇمدۇ، قانداق ناماز ئوقۇسا بولۇر، ۋاقىت سىغدۇرىدۇ. يسعه وحده دېگەن شۇ. سىغدۇرىدۇ، ئۇ نېمە؟ ۋاقىت. نېمىنى؟ ۋاجىپ مۇئەققەتنىڭ ئۆزىنىمۇ سىغدۇرىدۇ ۋە ئۇنىڭ باشقىسىنىڭ ئۆزىنىمۇ سىغدۇرىدۇكى، پەرزنىمۇ ئوقۇغىلى بولىدۇ شۇ ۋاقىت ئىچىدە. پەرزدىن غەيرى نەپلى قادا، بۇنىمۇ ئوقۇغىلى بولىدۇ، مەسىلەن. ئۆز جىنسىدىن دېگەنلىكىمىز ناماز، نامازنىڭ جىنسى ئەنە. مەيلى قادا بولسۇن، ئادا، نېمە بولسۇن، ئادا بولسۇن، ھەممىسى بىر جىنستىن. ئاتىلىدۇ بۇ ۋاقىتنى مۇۋەسسە ۋە زەرب دەپ. زەرب دېگەن بىر قاچا، ئۆز قوينىغا ئالغان دېمەكچى-دە. دېمەك، بۇ ۋاقىت، ۋاقىت، كەڭرى ۋاقىت ۋە زەربكى، بۇ شۇ ئەۋۋەلقى ۋاقىتتىن ئاخىرقى ۋاقىت، مەسىلەن، بىر قاچىغۇ بولدى-دە. زەرب دېگەنلىك ئۆزى، مەسىلەن، ھېلىقى لىپاپنىڭ ئۆزىنى زەرب دەيدۇ. ما ئۆينىڭ ئىچى بۇمۇ زەرب بولىدۇ. نۇرغۇن نەرسە ئۆز ئىچىگە ئالغاندىن كېيىن. مەسچىتنىڭ ئىچى دېسەك، مەسچىت ئۇمۇ ئىچى نېمە؟ مەسچىت زەرب بولغان بولىدۇ. ۋاقىت دېسەك، ئۇ ۋاقىتمۇ بىر زەرب. ئەۋۋەلقى ۋاقىت بىلەن ئاخىرقى ۋاقىت شۇنداق بىر قورشاۋغا ئېلىندى، چەك-چېگرا قويۇلدى. ئۇنىڭ نۇرغۇن ۋاجىباتلارنى قىلغىلى بولىدۇ. ئاتىلىدۇ، بۇ ۋاقىتنىڭ مۇۋەسسە ۋە زەرب دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئەگەر بۇ شارى تائالا بەلگىلەپ بەرگەن بۇ ۋاقىتنىڭ ئۆزى شۇ ۋاجىپ مۇئەققەتنىڭ ئۆزى سىغدۇرىدىكەن. ئېنىڭ باشقىسىنى سىغدۇرالمايدىكەن-دە، ئۆزىنىڭ جىنسىدىن بولغان. بۇ ۋاقىتنىڭ ئۆزىنى مۇدەييەق ۋە مىئيار دەپ ئاتىلىدۇ. تار ۋاقىت ۋە ناھايىتى ئۆلچەملىك ۋاقىت. ئۇنىڭدىن كەم زىيادە ئەمەس. مەسىلەن، قانداق دېگەندە، بۇنىڭ يۇقىرىقى مىسالى، بىرىنچىسى، ۋاجىپ مۇۋەسسە ۋە زەرب بولغان مىسالى، پېشىن نامىزىغا ئوخشاش، مەسىلەن. پېشىن نامىزىنىڭ ۋاقتىغا ئوخشاش. بۇ بولسا ناھايىتى كەڭ كۆلەملىك ۋاقىت. 3 سائەت، بەزى ئۇنىڭدىنمۇ جىق بولۇپ كېتىدۇ، 4 سائەت ئەتراپىدا. بۇ پېشىننىڭ ئاداسىنىمۇ سىغدۇرىدۇ ۋە باشقا ھەرقانداق نامازنىڭ ئاداسىنىمۇ سىغدۇرىدۇ. ئۆز قوينىغا ئالالايدۇكى، ئۇنى شۇ ۋاقىتتا ئوقۇيالايدۇ. مۇكەللەپ ئۈچۈن بۇ پېشىننىڭ ئۆزىنى، پېشىن ۋاقىتنىڭ قايسى بىر ۋاقتىدا ئوقۇۋالسا، ئوقۇيالايدۇ. بۇنىڭ ئۆزى مەيلى، بېشىدا ئوقۇسۇن، ئوتتۇرىدا ئوقۇسۇن، ئايىغىدا ئوقۇسۇن، بۇ ناھايىتى ۋاقىت كەڭرى بۇنىڭدا. بۇ ۋاجىپ، نېمە، مۇۋەسسە ۋە زەرب دېيىلىدۇ بۇنى دەيدۇ. بۇ ۋاقىتنى ۋاقىت مۇۋەسسە ۋە زەرب دەپ ئاتىلىدۇ. ئىككىنچىسى، مۇدەييەق ۋە مىئيار بولغىنى رامىزاننىڭ ئېيىغا ئوخشاش. بۇ رامىزاننىڭ ئېيى مۇدەييەق، تار. سىغدۇرمايدۇ بۇ رامىزاننىڭ ئېيى پەقەت رامىزاننىڭ روزىسىنى. بىر ئادەم رامىزاننىڭ روزىسى كەلگەن كۈنلەردە، سورۇنلۇق يەپتۇ. يەپ بولۇپ، مەسىلەن، نەۋەيتۇ ئەن ئۇسەللىيە، نەۋەيتۇ ئەن ئەسۇمە سەۋمەن مىن شەھرى رامادانە دېمەي، مىنەل قادا دەپتىمۇ يا كاپارەت دەپتىمۇ دېسىمۇ، باشقا بىر روزىنى نىيەت قىلسىمۇ، ئۇ چۈشمەيدۇ. چۈنكى ئۇنى ئۆز قوينىغا ئالمايدۇ. ئۇ قانداق نىيەت قىلسا قىلسۇن، ئەمما روزا تۇتۇم دەپ نىيەت قىلغان بولسا، قانداق بولىدۇ؟ روزا تۇتۇم دەپ نىيەت قىلغان بولسا، بولدى، شۇنى، ئۇ نىيىتى كۇپايە. ئەمما ھېلىقى، ئۇنىڭدىن ھېلىقى شۇ كۈننىڭ روزىسى، شۇ ئاينىڭ روزىسى، رامىزاننىڭ روزىسى دېيىشمۇ كەتمەيدۇ. گەرچە باشقا بىر روزىنى نىيەت قىلسىمۇ، ئۇ چۈشمەيدۇ، ئۇنىڭ مەھەل يوق. چۈنكى ئۇ ۋاقىت تار ھەم مېيار. مېيار دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، ئەگەر كۈندۈزى 13 سائەت بولغان بولسا، بالضبط 13 سائەت بولغان بولسا، ئۇ رامىزاننىڭ ئۆزىمۇ، روزا تۇتۇلغان ۋاقىتنىڭ ئۆزىمۇ سوزۇلۇپ، كۈننىڭ بىر ئۆزى بىلەن بىللە سوزۇلىدۇ. ۋاقىت ئۇزۇن بولسا، رامىزان ئۇزۇن بولىدۇ، قىسقا بولسا، قىسقا بولىدۇ. ھەرگىز ئۇنىڭدىن، نېمە قىلىپ قالمايدۇ، ئۇزۇن قىسقا بولمايدۇ. ۋاقىت ئۇزۇن بولسا، كۈندۈزنىڭ ۋاقتى، رامىزانمۇ ئۇزۇن بولغان بولىدۇ. قىسقا بولسا، رامىزاننىڭ ئۇزۇن قىسقا بولىدۇ. مۇشۇنداق ئۆلچەملىك، مېيار. ھەرگىز باشقىنى سىغدۇرمايدۇ. ئىككىنچىسى، رامىزاننىڭ ئېيىغا ئوخشاش. ئۇ رامىزاننىڭ ئېيى بولسا ناھايىتى تار. پەقەت رامىزاننىڭ روزىسىدىن باشقىنى ئۆز قوينىغا ئالمايدۇ بۇ ۋاقىت. بۇنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ۋاقىت مۇدەييەق ۋە مېيار دەپ ئاتىلىدۇ دەيدۇ. خوش، وإذا كان وقته لا يسع غيره من جهة ويسعه من جهة أخرى سمي الوقت ذا الشبهين كالحج لا يسع وقته وهو أشهر الحج غيره من جهة أن المكلف لا يؤدي في العام إلا حجا واحدا، ويسع غيره من جهة أن مناسك الحج لا تستغرق كل أشهره. ئەگەر قاچانكى بولغان بولسا، ئۇنىڭ ۋاقتى، يەنى غەيرىنى سىغدۇرمايدىغان بولسا، بىر جەھەتتىن سىغدۇرمايدىكەن، يەنە بىر جەھەتتىن سىغدۇرىدىكەن. ئىككى بىسلىك ۋاقىتكەن ھەم بۇ. بىر جەھەت قارىغاندا سىغدۇرمايدىكەن. يەنە بىر جەھەت قارىغاندا سىغدۇرىدىكەن. ئاتىلىدۇ بۇ ۋاقىتنىچۇ ئىككى ئوخشىشىشنىڭ ئىگىسى بولغان بىر ۋاقىت دەپ ئاتىلىدۇ. ۋاقىت زات شۈبھەين دەپ ئاتىلىدۇ. ھەجگە ئوخشاش. سىغدۇرمايدۇ ھەجنىڭ ۋاقتى. ئۇ ھەج بولسا، وهو أشهر الحج. ھەجنىڭ ئۇ ۋاقىت بولسا ھەجنىڭ ئايلىرى. ئۇ ھەجدىن باشقىسىنى سىغدۇرمايدۇ. شۇ تەرەپتىنكى چوقۇم مۇكەللەپ ئادا قىلالمايدۇ بىر يىلدا پەقەتلىكلا بىر ھەجنى. ئاي، ئەرەپە كۈنى كەتتىما كەتتى. ئۇ بىر كۈن شۇ ناھايىتى قىسقىغىنا ۋاقىت، شۇنىڭ ئۆزى بىلەنلا يا ئادا بولىدۇ، يا بولمايدۇ. ئەمما يەنە بىر پائالىيەتنى سىغدۇرمايدۇ. ئا جەھەتتىن ئېيتقاندا، بۇ نېمە بولدى؟ مۇدەييەق بولغان بولدى. سىغدۇرمايدىغان بولدى. ۋە سىغدۇرىدۇ ئۇنىڭ باشقىسىنى ئەمدى. شۇ جەھەتتىن ئېيتقاندىكى چوقۇم ھەجنىڭ پائالىيەتلىرىگە ھەج ئايلىرىنىڭ ھەممىسىنى ئاختۇرۇپ كەتمەيدۇ. ھەممىسىگە مۇستەغرەق قىلىپ كەتمەيدۇ. ھەج ئايلىرىگە، بىر نەچچە ئاي. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۇنىڭدا بىر نەچچە خىل ئەمەللەرنى، ئۆمرە قىلىش ۋە باشقا پائالىيەتلەرنى قىلىشنى سىغدۇرىدۇ. شۇ 4 ئاي جەريانىدا. ئۇنىڭغا نىسبەتەن بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ يەنە بۇ مۇۋەسسە دېيىشكە بولىدۇ دەيدۇ. شۇ جەھەتتىن بۇ ئەل ۋاقت زەش شۇبھەينى دەپ ئاتىلىشى شۇ دەيدۇ. ومما يتفرع على تقسيم الواجب المؤقت إلى واجب موسع وقته وواجب مضيق وقته وواجب وقته ذو شبهين. بۇ ۋاجىب مۇئەققەتنىڭ تەقسىمىگە بىنائەن، شاخ ئايرىغان نەرسىنىڭ قاتارىدىن، بىر نەرسىنىڭ قاتارىدىنكى شاخ ئايرىيدۇ بۇ. نەرسە نېمىگە؟ ۋاجىب مۇئەققەتنىڭكى تەقسىماتىغا بىنائەن، بىر نەرسىنىڭ قاتارىدىن شاخ ئايرىيدۇ ئۇ نەرسە. ۋاجىب مۇئەققەتنىڭ تەقسىماتىغا بىنائەن نېمىگە شاخ ئايرىيدۇ دېسە، واجب موسسەئ ۋاقتۇھۇ ۋە واجب مۇدەييەق ۋاقتۇھۇ ۋە واجىبۇن ۋاقتۇھۇ زۇ شىبھەين. مۇشۇنىڭغا تەقسىم تاپىدۇ، مۇشۇ ئۈچكە دەيدۇ. ئۇنىڭ ۋاقتى ناھايىتى كەڭ كۆلەمدە بولغان ۋاجىپ. ۋاقتى شۇنىڭدىن باشقىنى سىغدۇرمايدىغان ۋاجىپ. ئۇنىڭ ۋاقتى بىر تەرەپتىن قارىغاندا سىغدۇرىدىغان، يەنە بىر تەرەپتىن قارىغاندا سىغدۇرمايدىغان مۇنداق بىر ۋاجىپ دەيدۇ. أن الواجب الموسع وقته يجب على المكلف أن يعينه بالنية حين أدائه في وقته، لأنه إذا لم ينوه بالتعيين لا يتعين أنه أدى الواجب المعين، إذ الوقت يسعه وغيره. فإذا صلى في وقت الظهر أربع ركعات فإنه نوى بها أداء واجب الظهر كان أداء له، وإذا لم ينو بها أداء واجب الظهر لم تكن صلاته أداء له، ولو نوى التطوع كانت صلاته تطوعا. ھەم ئۇنىڭ ۋاقتىدا كەڭ بولغان ۋاجىپلار، بۇنىڭ قانداق مۇكەللەپ، قانداق مۇئامىلىدە بولىدۇ؟ بۇنىڭ ھۆددىسى قانداق چىقىدۇ دېگەندە، ۋاجىپ بولىدۇ مۇكەللەپكە. بۇنىچۇ نىيەت بىلەن تەيىن قىلىش. نىيەت قىلدىم، ئۆتەرمەن پېشىننىڭكى، مەسىلەن، نەۋەيتۇ ئەن ئۇسەللىيە سالاتە زۇھرى ئەل-يەۋم دېگەندەك. بۇنى نىيەت بىلەن تەيىن قىلىش كېرەك مۇكەللەپكە. ئاشۇنىڭ ۋاقتىدا ئادا قىلغان چاغدا. چۈنكى ئۇنى ئادا قىلمىسا تەيىن بىلەن، مەن پېشىننى، مانا بۈگۈنكى كۈننىڭ پېشىننى ئوقۇشنى نىيەت قىلدىم دەپ نىيەت قىلمىسا، ئۇ تەيىن تاپمايدۇ. چوقۇم ئۇ مۇئەييەن بىر ۋاجىپنى ئادا قىلغانلىقى تەيىن تاپمايدۇ. چۈنكى ۋاقىت ئۇ پېشىن بىلەن، ئۇ پېشىننىڭ باشقا نامازنىڭ ئۆزىنىمۇ سىغدۇرۇپ قالىدۇ-دە، ۋاقىت كەڭرى. ئۇ قادانى ئوقۇدىمۇ، باشقا، ئۇنى ئادا نېمە قىلدىمۇ، باشقا ناماز ئوقۇدىمۇ، نەپلە، تاتەۋۋۇ، تەنەففۇل. بۇ ناماز ئوقۇدىمۇ، ئۇنى ئېنىق ئۇقتۇرالماي قېلىپ قالدى. مۇئەييەن بولمىدى. بولمايدۇ ئۇ. چوقۇم ۋاجىپ مۇئەييەننى ئادا قىلدى دېگىلى بولمايدۇ. ئادا قىلغانلىقى مۇئەييەن بولمايدۇ. قاچان، مەسىلەن، پېشىن ۋاقتىدا تۆت رەكەتنى ناماز ئوقۇپتۇ. ئۇ ئادەم ئۇنى نىيەت قىلىدۇ، مەن پېشىننىڭ تۆت رەكەت پەرزىنى ئوقۇيمەن دەپ. چوقۇم ئۇ ئادەم ئۇنىڭلانچۇ پېشىننىڭ ۋاجىپنى ئادا قىلغانلىقىنى نىيەت قىلغان بولىدۇ ئۇ ئادەم. شۇنىڭ بىلەن ئۇ پېشىن ناماز ئۇ ئادەم ئۈچۈنچۇ نىيەت قىلغان چاغدا رەسمىي ئادا بولۇپ، ئادا قىلالىغان بولىدۇكى، جايىغا چۈشكەن بولىدۇ. ئەگەر ئۇنى ئادا قىلمىسا، ئۇ ئادانى نىيەت قىلمىسا، قاچانكى نىيەت قىلمىسا ئۇ ئادەم، ئاشۇ تۆت رەكەت ناماز بىلەن، پېشىننىڭ ۋاجىپ بولغان ئاداسىنى نىيەت قىلمىسا، ئۇ ئادەم ئۇ پېشىننىچۇ، بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ نامىزى، پېشىن ناماز ئوقۇغان نامىزى ئۇ ئادەمگە نىسبەتەن ئادا قىلغىلى بولمايدۇ. چۈنكى باشقا ناماز ئوقۇدىمۇ، ئوقۇغان ئوقۇدى، ۋاقىت كەڭرى بولغاندىكىن. ۋە ئەگەر ئۇ ئادەم تاتەۋۋۇ، بىر نەپلىنى نىيەت قىلغان بولسا، ئۇ ئادەم نامىزى شۇ نەپلى بولۇپ قالدى. پېشىننىڭ ۋاقتىنىڭ ئىچىدە تۇرۇپ، نەپلى نامازنى نىيەت قىلغان بولسا، نەپلى بولۇپ قالىدۇ-دە. شۇ ۋەجىدىن بۇ ۋاجىپ مۇۋەسسەئ، ئۇنىڭ ۋاقتى كەڭرى بولغان ۋاجىپقىچۇ، ئۇنىڭدا مۇكەللەپكە نىيەت بىلەن ئۇنى ئادا قىلغان ۋاقتىمىزدا تەيىن قىلىش ۋاجىپ دەيدۇ. وأما الواجب المضيق وقته فلا يجب على المكلف أن يعينه بالنية حين أدائه في وقته، لأن الوقت معيار له لا يسع غيره من جنسه، فبمجرد النية ينصرف ما نواه إلى الواجب، فإذا نوى في شهر رمضان الصيام مطلقا ولم يعين بالنية الصيام المفروض انصرف صيامه إلى الصيام المفروض، ولو نوى التطوع لم يكن صومه تطوعا بل كان المفروض، لأن الشهر لا يسع صوما غيره. ۋاجىپكى ئۇنىڭ ۋاقتى تار بولغان ۋاجىپ مۇكەللەپكە، يەنى نىيەت بىلەن ئادا قىلغان چاغدا تەيىن قىلىش ۋاجىپ ئەمەس. ئادا قىلغان چاغدا. چۈنكى ۋاقىت ئۇ مېيار، ئۆلچەم. بىر ئادەم، مەسىلەن، 40- ئاياغ كىيىدىغان بولسا، ئۇ 40نى كىيمىسە بولمايدۇ. 39 يا 41 بولۇپ قالسا، يا كىچىك بولۇپ قالىدۇ، يا چوڭ بولۇپ قالىدۇ. دېمەك، ئاشۇ چىپچاڭ، ئاشۇ بىر ئوخشاش كېلىدىغان بولسا بولىدۇ. ۋاقىت ئۇ رامىزاندىن باشقىنىڭ ئۆزىنى سىغدۇرمايدۇ. ۋاقىت مېيار، ئۆلچەم. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ باشقىسىنچۇ، باشقا، مەسىلەن، رامىزاننى دېسەك، روزا دېسەك، باشقا روزىنى، روزا، روزىنىڭ جىنسىدىن ئەنە، مەيلى كاپپارەت بولسۇن، مەيلى قادا بولسۇن، باشقا نەزىر بولسۇن، ئۇ قانداق بار، باشقا روزىنى سىغدۇرمايدۇ ئۆزىنىڭدىن بولغان. ئۇ مۇجەررەت نىيەت بىلەنلا، مەن روزا تۇتتۇم دېيىش بىلەنلا، ئۇ قايتىپ كېتىدۇ، ئۇ ئادەمنىڭ قىلغان نىيىتىچۇ، ۋاجىپقا، ئۇدۇللا ۋاجىپقىلا يۈزلىنىدۇ. ئۇ ھىمبىسىگە بارمايدۇ، ئۇ قادا، ھىمبىسىگە كاپپارەت ئۇ بۇنىڭغا. قاچان نىيەت قىلغان بولسا ئادەم، مەسىلەن، رامىزاننىڭ ئېيىدا بىر روزىنى مۇتلەقا نىيەت قىپتۇ. مەن روزا تۇتتۇم دەپتۇ، بەس. ئۇ پەرزنى روزا تۇتتۇم، بۈگۈنكى كۈننىڭ ئۇمۇ دېمەيلا، روزا تۇتتۇم دېگەن بولسا، نىيەت بىلەن بۇ پەرز قىلىنغان رامىزان روزىنىڭ ئۆزىنى تەيىن قىلمىغان بولسا، ئۇ ئادەمنىڭ روزىسى ئۇدۇل شۇ پەرز قىلىنغان روزىغا كېلىپ قايتىدۇ. شۇنىڭغا بېرىپ توختايدۇ. باشقا چۈنكى مەھەل يوق. ئەگەر ئۇ ئادەم نەپلى نىيەت قىلغان بولسىمۇ، ئۇنىڭ روزىسى ئۈچۈن نەپلى بولمايدۇ. بەلكىم يەنە پەرز چۈشىدۇ ئۇنىڭدىن. ھەرگىز نەپلى يېقىن كەلمەيدۇ. چۈنكى بۇ رامىزاننىڭ بۇ بىر ئاي، ئۇ رامىزاندىن باشقىنى سىغدۇرمايدۇ. شۇ جەھەتتىن بۇنىڭغىچۇ مۇكەللەپكە ئېنى ئادا قىلغان ۋاقىتتا نىيەتكە تەيىن قىلىش ياكى نىيەت بىلەن ئۇنى تەيىن قىلىش ۋاجىپ بولمايدۇ دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن بۈگۈن دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.